الزول في اللون صباح الخير في اللون عندما مثلا القضيش المغاربيه مازال يتكمل المد تقداولاكيا يقفنا 22 فرار خاصهما يبدا كان دي خراطه اصلا 16 فرار سينا كاين دخين شلا اشو كان تقداولاكي بودو نسورف سوازاليس لكن خاصهما غالين كراي قراي انه السيستم قديم مشى مازال ويطفن ارتورا وهذا يسوها من ضد الاضليه ذاك الناس قاموا من دون على الكونسي كونستيتيسيونيل وغيفتو تاكراكيا و الا دو تعدي عيناني ثيك التاكي غف من داوت امي على حساب الكومونيكي ديال كاس داخلين بلي سلوين الدوله عبد القادر بن صلاح هذه يكمل الكلفينس على المهمينس الحكوميس ما زبدنا هكاكيا على مثل الفوت غفو سلويه جديد نتيجو داينك سوامن يمي عطاس بودي تخصن ديت من داوت قادي غرانتا من داوت القانون الدستوري قال بلي كاياكيا هذا تعدي غاف من داوت كي نسين تخمن من زابلي كي جوج لافو 16 الا دعاو نتمولي ديوس دونك غافايا كي نيتورا ذاوني تدو تموت الجزائر بعد رايك قدم دوس قاموا من داوت نسم كذا كان الكومونيكي ديما الكومونيكي ناس بلي وتيليتات فرانين 4 جويي مي ولاش لي كونديدا دي مسليه ميم با في لانولاسيون مسليه في لا رابور دونك ذكريت تذكرن لما يسد الوقت ندير تخدمن تيكي مرات تمثلي فانا عرض تنسقردش ياك ذين في الحرمه نعرض ايوا الساكينيه نعرض دمس محمد حداد دوتي كتم زواروت ديال زوغار زرار ثنا نستلم ماشي تيك تم زواروت الزوله محمد كلا عرضيني اما كندير غني نعرض دمس يوسف جارون يعدي كان دي وليتنا يوسف تيكلتا كي ديغن ازول يوسف ازول في اللون مرحبا يوسف تنميرث يوسف كما قلت المجلس الدستوري افتى البارح بفتوى غريبه الاطوار وقال في بيان ان رئيس الدوله يواصل مهامه الى غايه انتخاب رئيس جديد للجمهوريه ناسيا في نفس الوقت ان الشعب طلق بالثلاث منظومه الحكم الحاليه او بقايا النظام تعدي صارخ واغتصاب يعني في وضح النهار لهذا الدستور. الكثير من يعني المختصين في القانون الدستوري يعتبرون ان اجراءات المجلس الدستوري غير منطقيه ولا تستند الى اي سند قانوني. هكا هي بلا العظيم فناونا كريم وزرا رئيس لابريس اللي ديسپونيبل كريم لو طون فوالا فكيت غنمشي تصبح تاكي لو كونساي كونستيتيسيونيل لا بروفوكاسيون دو ترو وكي يعني وكي ديزوال يخدم تصبح تاكي لو طون دالجيريان دينا لا بروفوكاسيون دو ترو دونك وكي كيس يسمى الشروق ديالنا كيت من بلي لا رئاسيات في عيد الاستقلال خاصهما الشعب اللي قاعدين يداكدود اكس غلين تفرانينا كيم بعد اكس غلين تفرانين 18 افريل اللي قاعدين ديالنا كيت قال لك لا رئاسيات في عيد الاستقلال يعني تيجي كرك زوال لا بريس الجيريان يديفون فالصبح تاكي غادي تمورث الجزائر ام بتي كومونتير محمد
في لاباريسيكيا الطون كيقال سي لا بروفوكاسيون دو طرون شو راه كيقال ولاش تيفراني الناس ولاش تيتالي سنة 4 يوليو شاد فيني كان لا بروفوكاسيون دو ترو كاين ولا كي الجورنال لو طون لا شحال هي ماشي ميدسا ماشا ما نتولي ثورة جدود ذيك بردان يعني ذين الرد دسير مي جزائريا دسير مي كل كلنداكيا باش اسبدل ثمورتنا غتروح اين ريبوبليك ديموكراتيك دون لو فون اي دون لا فورم ثورة على حسب الكومونيكي دو كونساي كونستيتيسيونيل تكمل لا فيولاسيون دو لا كونستيتيسيون يقدرون دوبي 62 à ce jour que 62 كانت ضرات لا فيولاسيون دو لا كونستيتيسيون خاطر لا كونستيتيسيون تاع مزواروث يديروا لنا دي تمورتنا غير الجزائر ضرات زي ثورانيه ضرات بوكو بلوس الجي بي ار بارتير دو جي بي ار امبارين سا فريمون اون ريبوبليك الجيريان سيني de la première république la république دي تمورتنا في الجي بي ار سيني la première république en 62 لحقن د العسكر نوجدان واش هذا هضره فاش تاكي باسكو سي ساعه مليحه زال نزمر نخدم دي زيليمون دو ليزون راني نقدر راني ميد وين نقدر نتورا راني نقدر نتورا ذاك مليت يتكمل ويكي يحكمنا كذاك مليت كميرن كني تكسن كني قارنا كتكسنا والي وجود تكسن المعنى لا ديمقراطيه تكسن خدمن حاشا ثيوغيا ثورة ما الا بنصالحه قاعد يكمل عندي نسدو ما الا ثورة نهضر الكادر كونستيتيسيونال على شوالي قايد صالحه غادي يهضر في الكادر كونستيتيسيونال الكادر كونستيتيسيونال نيكزيست بلو ماتنون 2008 déjà soit violé la constitution alors que le président de la république كنا ديال كان تيخدم كاين ساعه عجبني سوينا تزعلوا له ديال ديالنا تيخدم كاين ساعه عجبك نتفاق في الناس غادي يخدم لي لوا ساعه عجبك تيساعد ديك البارلمون الزرامه اذا قلحوا ثورة من بعد ثورة عندي شويه عندي نسدو ثورة مع الوالي الكومونيكي قال لي جوالي كون كوا قايد صالح حنا ويداك يتفن فريمون باسكو ماشي حاجه قايد صالح ديري غنشخص باسكو حنا ماشي حاجه انت فريمون قلان سي الكوموندون ميليتير لا كليك فاسنيس تسالك فاسنيس السويه بين لانستيتيسيون ميليتير سي لا سول انستيتيسيون قلان بيان ستركتوري كثمر في الجزائر لي انستيتيسيون نكو غالينت toutes les institutions l'enseignement supérieur les institutions d'état toutes les institutions d'état algérien غالينت حاشا الانستيتيسيون ميليتير ومن بعد التراث تقول تقيت الحاجه ويقيد شي يبغان ما بغا ندير منايا زرنك مورتن شنو نسالي مالا باسكو كيدو ثاني فوق 30 مليون لي الجيريان ما راهم سي ريفيروندوم يقدروا بيان سور جمعيه تاعي ثورة تسفون الجزائريين كنا قارن سي وفند ان كونسنسوس بوبولير ويجي قد روحن ويجي غيحكمنا كي غير قد روحن اكل ملان قارنا كذا روحن المرا يونو دي سغادا ذنو كونيا اولا ديو غالير وجدود ذا جدود راه يبنوا انت مورتيس ذا جدود راه يخدم اون نوفيل كونستيتيسيون ذا جدود ريفيروندوم بوبولاري لا ثورا ريفيروندوم بوليتيك toutes les classes politiques toutes les idées كلان كي مورت الجزائر دير ان ديبا ناسيونال ماشي ديبا ديال العقايد مي لو بروبليم كي سبوز ثورة المنضب بن صالح هذيك فول 9 جويي الفتوى كي يخدم خاطر هذيك شملينا دو افوكات ils vont expliquer beaucoup sur le game oui c'est le monde دايني سي fait que le 9 juillet نتا سيقار غادي يكمل على مثل لا ديزينياسيون ليليكسيون دا نوفو بريزيدون كادوا ورك يوسف خاكي ذاكي je suis tout à fait d'accord c'est ما الا نقول ان كادر جوريديك سي نورمالمون بن صلاح ال 9 جويي غادي يفك الموندانينس مي اذا شو لا قريت شو كان يوث الحاجه هو يحكم انا كان باسكو الا قد نسمكتاي العليونات دي سمكتايين ويجي استخدام لا ليجيتيميتي هيستوريك تولي لا ليجيتيميتي هيستوريك 62 في الحكومه العسكريه الحكومه العسكريه الثوري يعني الحكومه العسكريه لا فاساد اكستيريور انتيريور نثني الحكومه العسكريه يسنكها لا لوا الحكومه العسكريه ما المعنى العسكري واش العسكر c'est pour défendre la sécurité du pays, la protection du pays. Mais les guerres, c'est tout. ماشي نثنا ديابوزي لي لوا الجزائر نثنا دينين امكانات دوت مورتنا لا دي انستيتيوشن سي كي توجور جانسيت سور لو مو انستيتيوشن سي لي انستيتيوشن كي سون با كني دخل ولا سدو تاع كني لا قاد تدون سون با ليجيتيم ils sont bien sûr sont pas légitimes ما مرتدون تا كي لا قاد تدون الا كنت تصور ديال الحق كثوره بن صالح كثوره بن صالح كاين سنيت سي ضبال الحكومه كاع واسمي كتجلس يعني كتربان ديس ماشي انت ديجا لي روجتي
par l'intégralité des Algériens. من تسا مي هي قلان تورا دونك غاسي جات بن صالح اجدود لي سونسيال كلو تاع اجدود يقرا كي يقدر روح المره تورا ما بغا تورا ما بغا تورا سميس تصوضنا كي قال لك هذا زرني ثمن داينون سارة مرا تورا حاجه نيضه كوين بغا ثالويث نو اجدود هضرت في جدود تسالويتي كفغا مي ما تولي ذا شو يقدر كمال الدين فخار الا قاسر اسر لوماج اثي رحمه ربي اما تولي كويت سيدي سينيغ تشجع نلقى يحكم هكا نكوني شو جدود الا قاز ندنا الكوفردان Justement, chaque jour, il tient les gouvernements du Pacifique. Il a quasi avec d'autres actions. D'autres actions. Youssef Jaroun, Conseil constitutionnel, il y a un communiqué, il y a le chef d'État, il y a un Abdelkader Ben Salah, هذه كملنا لما ثلاث الفوت غفوس الوين تيجو ذا جديد تصدق قال بليك سولون لارتيكل يسن ذيماني في لارتيكل 102 103 هذا فوكاد اتمسلي في ناس لي زافوكا هو كويتيان فيد كونستيتيسيونيل اور كونزران فيد كونستيتيسيونيل اللي تمور الجزائر على حسابك لا فيغولاسيون قلتي كلت النظام بس قاموا من دا واش المعنيين مقبات كان دار في سقسيني ذا الوجه في الله ساكي انا ارتجملت militants Kemal Din Fkhari qui mourent dans des conditions lamentables et inhumaines. C'est Kemal Din Fkhari qui mourent dans des conditions avec une image, ça doit nous interpeller. Avec une image, il faut avouer que la nature, vous avouez qu'il y a des choses. Parce que nous avons une série de nous avons justement utiliser la Constitution pour se maintenir. D'abord, c'est l'histoire post-indépendance de l'Algérie, c'est 62, à 91, du putsch à un putsch. Le putsch, il va contre la volonté de tout un peuple, contre la volonté des citoyens qui aspirent une démocratie qui va en être ismortis, et qui va en devenir famortis, et qui va en devenir avec crime du territoire bien sûr, chacun en respectant les spécificités de chaque région, ce qu'on appelle une Algérie plurielle, la pluralité. Le Conseil constitutionnel dit souffrant le fsoua. Du jamais vu. De jamais vu. Dans le Conseil constitutionnel, aucune référence à la loi. Moi, je considère ce que le Conseil constitutionnel l'a rendu hier, c'est une décision caractérisée par un abus de pouvoir. Pourquoi? Malgré le contenu, il y a le contenu qui concerne la validité des deux dossiers, les candidatures. Ils les ont rejetés. Pourquoi ils les ont rejetés? Ils les ont rejetés, c'est parce que ce n'est pas parce que ou les chorotes, les candidats, ils ne remplissent pas les conditions les dossiers qui soient validés. Non, ce n'est pas ça. C'est parce qu'ils savent que aller vers des élections dans des conditions pareilles, parce que il est déterminé. Il est déterminé. Il utilise les élections. Et on est après, qu'est-ce qu'il manigance? Il s'appuie sur des articles de loi, l'article 102 et 103. L'article 102 et 103 dans une seule optique et un seul objectif, c'est de créer justement ce vide constitutionnel. Le vide constitutionnel, c'est une manaïs. Le vide plutôt institutionnel, c'est une manaïs. Le manaïs, ce que l'armée, elle va décréter l'état d'exception. L'état d'exception. L'état d'exception signifie une chose, ce que l'armée, le pouvoir de l'armée vont s'étendre. À Saint-Guimarães Ouali, justement, les prémices sont là. Les prémices de l'état d'exception sont là. À Saint-Guimarães Ouali,
مثلا كمال الدين فخار. C'est une provocation. C'est une provocation aux militants politiques. Ce qui m'a renouvelé des journalistes, en l'occurrence, مثلا مزيان عبان, il a été convoqué à Sfahayagui, le commissariat de police. C'est des messages. C'est des messages. Nous connaissons une vraie. Nous connaissons une vraie بلي القايد صلاح يقارن إلا قنهضر يقل الحوار. Oui, c'est tout à fait normal. La société civile, les partis politiques, les partis مي جوستومون اسمح لي يوسف اسمح لي لو ديالوغ كيف تفسرتونا ماذا قلنا نروح الفيه كي قلنا كثير بن صالح اسمح لي خاطر اسمح لي اون فونشيني الديبا وكتفهمني يمثلنا ماذا قلت بن صالح اللي مانتوني صاي ديالوغ كي اوتوماتيكمون ديال الدوله عنايا بن صالح ولا ماجوريتي لا كلاس بوليتيك اكدود سو مثلا سيقر بن صالح بدويكا خارصو مضروب ايوا كنفدو اون فاز دو ديالوغ سانسير لو بروبليم خاطر اللي فتوى كي كونسي كونستيتيسيونيل سي اون فيولاسيون سي اون فيول نو ما نهضر في لا فيولاسيون تمن داوت ثمن داوت il a été violé depuis 62 بوتفليقه parce que quand on dit مدني ثمن داوت signifie une chose la souveraineté de tout un peuple. C'est la constitution, le canon le plus suprême dans un pays. C'est qui c'est comme un chiffon. C'est comme un chiffon en fait. Le président de la République par des amendements 4 mandats et que le peuple qui parle il y en a marre parce que le peuple algérien le peuple algérien dit qu'il est là parce qu'il ose le peuple algérien qui parle basta le peuple algérien ce qui met la Constitution. La Constitution, dans les faits, dans l'atmosphère dont le pays se trouve actuel, n'a aucune valeur. N'a aucune valeur. C'est la valeur. Ce n'est pas parce que le peuple rejette et du vrai c'est parce que déjà, les gens qui mettent en avance les articles de loi, pourquoi? Parce que là, ils gagnent du temps. مي جوستومون سقسي داك يوسف شو اسمعي داك ثوره بوركو تفنرت من دابا كشوا دي مومون كنت ساعه اوكين ليجيتيميتي فيزافي الشعب تقلد ورا كالمحن اشو تفن يعني تمثيل تاعك نو تفن ديت من داوث اشو بوركو اكديني غفايغا تفن ديت من داوث باسكو الجزائر استعاشيه راه وحدس الجزائر استعاشي دي الموند نو سكي لي انتريس سكي لي انتريس جوستومون de s'appuyer sur la Constitution, s'appuyer la Constitution pas pour gagner la légitimité interne. La légitimité interne, ils n'ont pas besoin parce que les élections sont truquées, parce qu'il n'y a pas d'élection des mots. Ce qui les intéresse, c'est cette légitimité envers l'extérieur, parce qu'il y a un principe en droit international, ce que les pays par exemple, des relations entre les deux pays, et tu me connais là uniquement à la nature du régime, parce que le droit international, par exemple, le droit international, il y a des limites. Il y a un par exemple, l'ONU n'a un pays exigeant du Conseil de sécurité, il peut dénoncer quelque chose, mais par exemple, il y a des crimes contre l'humanité. Ça, je ferme la parenthèse. Ça veut dire quoi? Ça veut dire actuellement un régime qui essaie de s'appuyer sur la Constitution pour se maintenir et pour gagner du temps. Ce qui l'intéresse, mais tu peux pas dire que derrière الشعب parce que quand il va derrière الشعب ساقي قاسيسل إلا قاد يسل الشعب باش دقار الساقي مالا par exemple الدنيا هذا اللي أنا اللي الحوار أنا هضار oui أنا هضار c'est tout à fait normal أنا هضار mais il faut qu'il y ait des préalables. Les préalables, on les a exposés déjà, on m'a dit de exposer. Les préalables, les préalables, باش انت كنا عندنا في الحديث مورثاقي عندنا قال l'armée il a un rôle. Le rôle de l'armée il est bien justement défini par la Constitution, il est défini par beaucoup d'éléments et par beaucoup de choses. C'est là il a le côté de service لاني مولاني سكن قارن لاني مولاني دي مولاني سالات يخدمون السكي مالا باغ اكزومبل السكي قايد صالح ادي روح يديني دان كوتي il faut ouvrir le débat et d'un côté يغلق اللعب
باسكو ثقيل شغل يغلق اللعب يغلق فهمت il veut يغلق اللعب يغلقيث dans le sens un gars il y a pas ils veulent pas des solutions en s'appuyant sur la Constitution. Or que le problème de l'Algérie, ce n'est pas un problème qui réside dans la Constitution, c'est un problème politique. C'est un problème politique. Il nous faut des solutions politiques. حقيقة يحو باسكو يعني مشاهدة وقت يتنقيط كذا عدد نويل الجرافيك ليه يوسف سي ان بروبليم بيرمون بوليتيك اشو كان سيدا ما نظن الله رمي الطف ديت من داو ذاك اشو غلط الطف ديت من داو كادو على كان اليوث خاوسان تسعة مليحة زريس بن صالح. Ben Salah, il a été désigné le mois d'avril comme président de la République, comme président de l'État, chef d'État intérimaire, pardon. Mais il assume les mêmes responsabilités qu'un président de la République quand même. Symboliquement. Oui, ça n'a même pas les prérogatives de désigner un wali. La contradiction, c'est déjà. Normalement, c'est le chef d'État. Normalement, c'est lui qui va s'adresser au peuple algérien. Monsieur Ben Salah. Monsieur Gaïd Salah plutôt. Ben Salah qui va s'adresser au peuple algérien, Monsieur Gaïd Salah. Donc, il y aurait maintenant le gouvernement qui Ben Salah. بدوي avec l'équipe نيناس ما تنطال نتبان بوزيو في لا كيستي واش وثن توراويك واش وثن تخدم شو ضروري نسن ضروري نسن سعد الدين اسمي سعد الدين الموموياكا كون كوا ثايا تسبين نيشا كون كوا قلا عندي ريسبكتي لا كونستيتيوشن جو بارل لي افريل باسكو لا قرات شويه يمكن نروح لي زيفينمون باش نفهم الحوايج الا كنقول لها سيدي كومباسيون الموفمون كاريمون كومباسيون سيدي لا بروفوكاسيون لي كونديدا لي كونديدا نتاصان لي كونديدا اللي كلون لي كونديدا يتساوينا باش هاد كلوشارديزين الغاشيه باش هذاك شنو سيرمي جزائريين باش كنا سيرمي جزائريين ومن بعد تورا مع الوالي سكي سباس اكtuellement avec le débat qui veut Ben Salah organiser Ben Salah plutôt Gaïd Salah il lance un débat pour sauver le système pour sauver la عصابه qui هو سميت. Donc il lance un dialogue qui s'inscrit à l'intérieur de l'agenda du pouvoir. L'agenda du pouvoir. Mais tu as le maintien de Ben Salah. C'est qu'il y a un dialogue qui est rejeté par l'ensemble du peuple algérien. Le problème c'est que maintenir Ben Salah, en fait, Ben Salah le postiniste. En fait, ce n'est pas uniquement lui le problème, parce que lui, il est là pour exécuter. Il exécute des ordres, il exécute l'agenda de pouvoir. Mais, l'immer de l'Evrin, ثمور حواج السينما il est porté par la plupart de la jeunesse algérienne. Il est porté par le peuple algérien. Le peuple algérien, qu'est-ce qu'il veut? Il veut des vraies solutions durables dans le temps et dans l'espace. Ceci dit que il a باش انت كنا اتفلوس الجزائر باش اتفلوس مورس. Il faut associer tout le monde. Il ne faut pas jouer dans l'exclusion. Actuellement, l'article 102 et l'article 103 غلقنا اللعب. غلقنا اللعب. Non seulement غلقنا اللعب. في مانسن سي دروا ومير. Non seulement في لسن. En même temps, il ne propose pas de vraies solutions. كاين يمكن عندنا خاطر شي تليفون لافوكا باسكو ويكي غير يحكم لك كزيك الميسيو هذا شو تاكوادن الانتيليجونس تاكوادن وكي خدم انت سارتيت تاكوادن وكي كسنم كي تدون شوال ويكي تاكوادن ومن بعد ويكي واش ما حكمنا يمي دا ساكيا يعني جو دي بيان يمي 16 فيفري يعني واش مي دي بدا الموفمون ياكيا خدمنا كلش باش لي زالجيريو داكرنا كريد البروبليم ديال القبايل ذوارا يا مسلمين زويقيا يا ويهين ذواقي يا الشرق ذو الغرب يا الور كو الجزائر نسن الجزائر شو الجزائر نعرف شو ليستوال ديالها شو ليستوال لافريك دو نور اكسيتيرا
ومن بعد وكي خدمنا نشتاقيا باش يذكرنا وجدود سوري ما يقدو كل وجدود سي تو تافي نورمال. كاينين اقرا بن صالح كاين مع الشعب مسقان قيت صالح كاين انا مع الشعب الجزائري احتي با افيك لو بوبل الجيريان لو كتلد الشعب الجزائري الى 2008 كان سميك فيولي لا كونستيتيسيون قررنا نحرز لا كونستيتيسيون تم نداو الى قسميك فيولي بوتفليقه لا كونستيتيسيون هاد كي قال لك استحب زويل علي واحد يكشم ديتنا الشريد سيف قايث جمال بنيوب avocat responsable des affaires juridiques au sein du parti du RCD. Jamal Benyoub, زول صباح الخير فيك. زول سليمان زول شراوي قلان ديال جدينا زول شراوي ديتوالين التلفزيون المغربيه. تلميرت جمال يعطيك الصحة أكيد سميتها كنسوكا كتصبح كي سمح لي يعني جمال جمال استقسينو من زوا يضلي الكونساي كونستيتيسيونيل اسقاموها من داو يفكاد الفتوى ورجيني تنسين ورجيني تنوالا ذاك إن بلي سلوين الدولة عبد القادر بن صلاح هذه يكمل المونداينس على ما لا ديزينياسيون دا نوفو بريزيدون دو لا ريبوبليك ذا شو المعنى ويقرا جمال سور كال ارتيكل اكبازي وسقاموها من داو يا هل ترى الا كان الراي ديت من داو هيدي سمسلين ذاك هذه البرونجمون دو موندا بن صالح هذا نسمي ذاك المونداينس هذه يكفول النف جويه كتشري سيسميك ذا فوغاتو ذا مكان تفهم ثمسل تاكيا نوزغزف انت اللي تلحكم بن صالح Saint-Miers, vers Canada Durand, qui me fait d'ailleurs le Conseil constitutionnel d'Ismour d'ailleurs, maintenant d'Ismouram Medden Akshoumata. Donc c'est des conseils qui veillent par rapport au respect. Mais il a نفضل القانون، ما إلا القوانين يفرن تمورا القانون وتعدلنا لا يسمن داوس. يمكن السان ولا يعني الحاجه وصفرحنا راه هذه قيمه اللي مزروين تموت الجزائر نوتامون بين يعني القانون ما الا نولي الكونساي كونستيتيسيونيل اكنيد يتسمى كتينير يشوف هذه الفتوى هي تيني فغني القانون تينو كسودنا راه ناس 20 لساس يتيقن القانون ترى ما الا نولي كان يوث الحاجه تم déjà le Conseil constitutionnel قبل الراي من الزوارو اسمني دي سوفا مس بن صالح اسمني دي لوان يجي يوكن اضبوطين صين يعني سفرانين نربعه جويليا يعني دايور il y a quelqu'un qui خلفان l'article 174 de la constitution نسموه الجزائر دونك ما الا كان يمكن à l'époque déjà اسمني دي تساوي كما نوغا من داوس l'article 194 يضرب sur l'instance de surveillance des élections qui n'a été déçue تم حلها. Donc sur quelle base أمس يقبل الكونسيل كونستيسيونيل تمثل فهمتينا شاكين تمزورود ويسناس السينين ما إلا أنه غال من دولة النار نكونين يعني على كل حال moi je l'ai dit à travers votre chaîne télévision et je l'ai dit partout نقارن aujourd'hui la crise algérienne c'est une crise اللي فيها حوايج اللي تقارن كيفاش نتسرسيس حوايج حلول سياسية من شي حلول بالنصوص القانون او بالدستور ماشي يعني من دولة تاعي فكان السينية السن بند نية وإذا هو أم سباطلين ذوين يجباني يوكل أدي كمل ذوين السا يتخالف القوانين يتسفغد السيء ولاش notamment ceux qui قرر أن نروح دار l'application de l'article 103 l'article 103 ونزميرا السا أتنطبق السيء إذا كان أدي عليما وين يحكم تموت النار أودولا أمس جمال بن يوب سمحي تفضلت بالارتيكل 103 يشد غير تمسداكي نضرب بك الارتيكل 102 ونيسيس دوين نقال ثمورت الارتيكل 103 شو ديقر تفضل دانا نستون الارتيكل 103 l'article 103 ما وش كان استينير سوسياليست نتاع بك فهمني انا عليه عندما ينال ترشيح الانتخابات الرئاسيه موافقه المجلس الدستوري لا يمكن سحبه الا في حاله حصول مانع خطير يثبت المجلس الدستوري قانونا او في حاله وفاه المترشح المعني ونحن لسنا في حاله وفاه المترشح
وعند الحالة الثانية عند انسحاب أحد المترشحين من دور الثاني تستمر العملية الانتخابية دون أخذ بعين الاعتبار الانسحاب في الحسبان. كذلك لسنا في هذه الحالة. في الحالة الثالثة في حالة وفاة أحد المترشحين للدور الثاني أو تعرضوا للمانع شرعي يعلن المجلس الدستوري وجوب القيام بكل العمليات الانتخابية من جديد، ويمدد في هذه الحالة أجل تنظيم الانتخابات جديدة لمدة أقصاها 60 يوما. وكذلك نحن لسنا في هذه الحالة. عند تطبق هذه أحكام المادة يتم رئيس الجمهورية الساري عهدته أو من يتملى وظيفته رئيس الدولة في منصبه حتى أداء رئيس الجمهورية الجديد المنتخب اليمين القانونية. يعني وباستقراء النص هذه المادة لا ينطبق مع المرحلة التي نحن فيها. دونك ما إلا نغال أنغر لارتيكلين السلطة هو أنيذا إبغانا كنخدم غرس ماذا القياس نعين نبغو نخدم هو سا ونزمير اون با لابليكي سور لا سيتواسيون اللي تعيش تموت الجاي. دونك لو نمس جمال بن يوب نوثني ما فهم معك مسلاينك تسكين دا في لارتيكل كي سون تروا اشو كان كنتفاهموا ويقينا اروين ستيدير ساكيت مورت وكل موندا يقبل صالح يعني الحاجه تسخلاعان السماء ما ندير غانا تشد النهنيه والتميره لا تشود الساعه الى نغدت متاكويس لي زارتيكل اللي هنا دون لا كونستيتيسيون تموت الجزائر ولاش الحاله تاع عندي تعيش القرض الثاني اذا كان ذي عليمان بن صلاح أتفاك le 90 jours a dit c'est un président c'est un chef d'État illégitime غير شرعي. إذا غادي يروح المكانيس ونروح نقرض في مساء إذا أتيني الفرات البوليتيك إذا خلينا فيري بيريود ترانزيسيون إذا خلينا هذيك بيريود ترانزيسيون دايما دي طلبات الشعب الجزائر ونزمير انا نخدم واحد لوي لا نزوزو وين امس ليه نكونين او سان دو سيتي نفكات يفيدروت نفكات يديو بجوج الجزائريه نهضريت هي لا تقلا دون دي كونفيرونس اون اكسبليك القرار هي اون بوسيبيليتي لان دي سوليسيون بوليتيك على كريز اكتيال ودي ورا السانر نو نوتر فو ديبار باسكو لو بروبليم دو لالجيري واش منين هو الاستقلال هذا نكون سي دي فو ديبار اي دايور نظر كان النومبر دو كونستيتيسيون يسعى تموت الجزائر الديفينا الثانيه ذا شو اذا زاد يسكان وين يحكم تموتنا الى كونستيتيسيون قبل نسلي غير في ترانزيسيون ماس جمال بن يوب لا تنقد على كيساق بسقا موا من داونا الكونسيل كونستيتيسيونيل ينيك بك لو شيف دو ليتا a le droit de convoquer encore une nouvelle fois le corps électoral استدعاء الهيئه الناخبه يساعد على كي تزرف نضرب لك a été convoqué pour le 18 avril annulé pour le 4 juillet annulé donc tu auras automatiquement nous نفرخ من les élections d'ici la rentrée sociale نغامك est-ce qu'il a le droit de convoquer un corps électoral ياش قرن الصارف كل ما بني على باطل فهو باطل مادام اين قرن القرار يدمن يوكل هذيك كيمور كازاينيه فوق الروي تمورت الجزائر فوق الروي هذه دو لا بريزيدونس نتمورتنا من الناد يفا اسم دولتنا دونك اين توت لي ديسيزيون هذه سوف ماس بن صلاح سي دي ديسيزيون يقصون القانون ونتنقبل لها اي دايور مانتنون قرار يوكل كانت ساعه في فراس يقلان يوغفلاني نتعيش الى كريزي نتعيش قرار الى قسم بنفس دي سوليسيون بوليتيك الى le pouvoir a différent une fois c'est fini pour lui et il peut pas travailler pour sauver le système. Le système يفوق الجزائريين يفغن في اقلاع الجمعه ويس 15 يقعدان الجمعه ويس 16 يتدور الجزائريين اللي ديتيرميني هذيك ملك منه ما يصوت هذه صغيرين هذا بوين امس باطلين ما يصوت هذه بنو الدوله عندها اكيدين القانون. ماس جمال بن يوبات مسلاي في لا ترانزيسيون قايد صلاح مسلاي نيسين كورا هناك يقنقم دون الكادر دو لا كونستيتيسيون 5 فرانين الى رجت لا ترانزيسيون هناك سيتي ريسك يثمورث مولاي شنو لي زاني 90 تصاوب في دي مسلاي تورا ثم كانت دو ثلاث سوايع ماس جمال بن يوب يكون فان سيرتيف كاد دي زينيسياتيف يسرثيين دي بارس كان دي زينيسياتيف لي ليت فكاد يعني كيت دي زينيسياتيف تقتس بوسيكي دي ثمور لي زينيسياتيف مره رحت كيون وري ذاك الى قاتلين
ترانزيسيون اشو كان لانستيتيسيون ميليتير توقي الرايه كاع ذا شو تفراتي السوره ذا شو الحل سماس جمال بنيو D'ailleurs, sur un verre canadien, c'est mais il a un de ce Rai Ben Salah, parce qu'on doit faire un peu la différence entre l'institution militaire qui est مؤسسة جمهورية واحد وين يقار مس قايد صلاح. دونك مس قايد صلاح تنزورو تي لقد مسكين السنين دي فوق الجزائريين هناك ويدين كون كوا لا الولاية اسم تخدم ومن بعد الى توفي يوكلنا هذه السفرانين ومن بعد الى فيرمي لو جو ترى يقول يسولد ان ديالوج ولكن بشروط الساق ديني غوان يزساينو هنا بيان سور الحق نسني وقت ندخل منها هذه يقيم السيستميه مي اوجوردي on est condamné. L'Algérie, ça va être un modèle. Ils vont nous citer comme exemple le peuple algérien. Il va obliger il vers une période de transition, ça va être une période de transition de rupture. Soit il a قال عليه من ويني نسا ورسعينا لنا امكان الجزائر وزكا ورزميرنا راه تساوي ديال السبه يغبلاني تعيش واذا شي ديال السبه وتوت لي كريز تعيش السي بارتي تمر بالجزائر يا با سولمون لا كريز بوليتيك مي لا كريز qui se parle de confiance, la crise économique, la crise sociale et encore voilà ils ont tout fait pour الفرق الجزائريه وهي عرب وضمطبي وزقبيلي وكل يوم دشومي c'est un islamiste c'est un laïc c'est un nationaliste. Aujourd'hui le pouvoir il vers sa fin et sa fin ça va être aujourd'hui c'est pas lui de nous dicter c'est à lui aujourd'hui de céder et justement Mas Jamal Benyoub توران انستيتيسيونال كوموندمون ميليتير مازمدني هكاكيا يوغي يعني لا ترانزيسيون ديال الوقت هي مراعي جزائريين سمثا مسفامن لكن الى قاموا على الفتره الانتقاليه على ترانزيسيون تورا قبل ذاكي ذا مكتوره دو تمورتني الجزائر تي وقونا ياكيا تقميت في ذاك ولا ياكيا 15 جماعه ثاك دي تفقد ويكي عزين وسلنا راه وكذا الى بروبليم تورا تصدق قريقه تكمل لا موبيليزاسيون ياكيا لانستيتيسيون ميليتير تاع عزق تورا ذا مكان دو لومور لي سي دي لا بوز سا في دو روت يكوفرني في كان لا في دو روت تورا اما بنيوب دي سواحت بوستيكين عرفتي دي بوستيكين دي شو قلقنا في الجزائريين اتخدمن يوكلنا نروح غاين فري ترانزيسيون ان شونجمون راديكال دو سيستيم. دونك يدي وين تخدم الجزائريين خدمت سيالات خدمت chaque mardi à 10h c'est des milliers d'étudiants algériens qui sortent dans les rues de toutes les wilayas, dans la capitale. Donc, ils déclarent des slogans politiques qui veulent un changement. C'est des millions parce que plus de 20 millions d'Algériens ils dans toutes les wilayas d'Algérie pour demander le départ de ce système. السيد كان فيها ديني ريوت الحاجة ونزميرا رانا النسك الثقة ديون والغاز أم بن صلاح إجلان depuis 97 c'est le chef des deux institutions, les deux chambres. Il a le président de la PR, il a le président du Conseil constitutionnel. Il n'a jamais fait de position qui n'a signé, اسمي قلبوا تفليقة عشان تفهمي القانون عشان تسوق المسافرين عشان تعدل في زرفان ومدان دونك الساك إمدان أمن الساعة أم بدوير أم لي دو شامبر إلى قوية أغروحا ورسعينا لهم زميلة لنا الساعة نخدم واحد يمدان مايا et on va espérer d'avoir un changement, d'avoir un état de droit, un état des institutions différentes à qui nous avons vu. Donc aujourd'hui كدينير mais il a كان كوني أنكمل il a أجدوزة يتفاص وطات il a كاستيني بارتكسات ريفوليسيون نكوني نسمى c'est une révolution ثورة شعبية إلى أن نكمل المدينة نصوت on va arracher tout ce qu'on demande ce n'est pas le pouvoir qui va arrêter on va l'arracher ولكن إلى أن نقيم dans le cadre pacifique.
Telmir Thamas Jamal Benyoub, avocat, responsable des affaires juridiques au sein du parti de l'URCD, لدينا السريد سيف جاي تلمير تيك ثم قراحات صح الفاضوري كريم نوعد نولي الجرافيك الكونساي كونستيتيسيونيل ودنوها الغرفة. ما كيدوي لهم ان جرافيك كي ريزوم لا سيتياسيون دي تمور الجزائر قلنا عندنا نسقى محمد دوا محمد كنديناو مثلا جمال بن يوب نيك وكذا عفاس عينا نيه يمسد في الارتيكل 103 نوني وكيس خدمن تسكين في الارتيكل 103 ناس خدمن تاع سقارد شنت اوركو يتمسد غا فين نظن قلنا على لي كونديدا ما هيك ما لويت الا كانت سمكتها يعني كوسميدي بدا الموفمون بوبولير كاع Nous avons des articles de loi Avant, c'est la question, je fais la question, c'est un nom et bout de filet, ils ont trouvé un article de loi d'Aran, nous connaissons préparer une période de transition et là, quand il est bout de filet, le monde ne sont pas prolongés à ce quoi, alors que c'est une énième violation de la Constitution. La Constitution, ou le canon qui قارن la situation qui est là, qui est واش القانون كيقارن اصلا برولونجي البريزيدون ما ولاش الكيرا موش الكيرا كان ينزل برولونجي البريزيدون هكذا سمكتها من زوج في السنه تورا لارتيكل 103 افوكاتو كيداد لكن كاين ريان افوار كاريمون فيك لا سيتوياسيون كي تعيش الجزائر تورا ويا نفهم كان نفهم مثل حاجه وكوك بغانا كتسني الشعب préparer d'un scénario depuis, je ne sais pas, peut-être depuis une année, parce qu'il y a des luttes de clans à l'intérieur du pouvoir, un candidat qui va arranger tout le monde. La situation qui est là, لو كانوا فين كانديدا قعدت لي زيليكسيون داين تدست برز تيكرد ومن بعد يمدوا فينا دونك ils ont préparé notre scénario السيناريو نيا ودي دينا كني بغال ديماريسيد كان غرانيولاسيون ديماريسيد كان كفيفريه انا ما جويه شورا لو ثنا ما سوالي كان قايد صالح حد يهضر اكي نادي اقاين دوكدود سوق موش دوكدود ما يدير فاير ماشي دوكدود غوبريد غوبريد انا كشاع لي زامينين الواحد كاين تميليتي كثمور لا ليغال جي بور لا ديفونس دي دروات خدمن ديالو كونتر كفردنا داعدين تاوي لا بوليس ايوا شا تاوي الهضور هضرنا كان تمناشين تمورت وكيستا بتي ديتاي كان ومن بعد ما صلب
Moi, je me demande, est-ce que la réalité, ما ذلك تسرقوا الشعب يفغتروا بريدي قارك انفدر ثامور شتي ما تبغي تشردي بوكيتو اللهم بارك mais là se préparer دانيا parce que ils sont en train de préparer autre chose un scénario باش تساعدني التسويع اسمح لي تقارنك فوالا خمن دي زيليكسيون وكاد خمن سكون ابل هذا ريجينيرين لو سيستيم افيك ان كودي النظام exactement ils veulent recycler le système ils ont approché certaines personnalités qui تابع l'actualité politique ils ont approché quelques personnalités je cite Ben Bitour qui a refusé Zahwan qui a refusé même Bouchachi il a été convoité par eux il a refusé je dis bien pour mener la transition dans leur agenda باش نهضر l'agenda نيسنا كنا تسعال تخدم التفرانين اداوين un nouveau candidat ماشي مي با الكونديدا باسكو كاع ما نسعى لي كونديدا لي زيليكسيون لي سول كونديدا يسعى لي زيليكسيون كتعرف 19 جبد ديمانسن عندي ولان الكونديدا السيستم كاين البريزيدون ديريكت سير ما وين كاين كونديدا سي البريزيدون لا ريبوبليك دونك باش تورا ادنينيا اديري تفرانين ولا مكايري تفرانين دا شو سيراقني للجزائر اكن دينا ترانزيسيون سيراقاس اون سوليسيون بوليتيك اون ترانزيسيون ادف كان لي سوليسيون que notre collectif individuel. نوضر ديك محمد كان نوضر نقطع كي لا ترانزي enfin les propositions il y a les عمت تمثل تاك يوسف كينيو مثلا جمال بن يوسف قايت ils ont appuyé sur l'article 103 ويساعدك العلاقه وكل ريلاسيون في الحاله غاش من تاك دونك ويجيب غير ربحنا الوقت كي ديناه مثلا محمد ساعنا السيناريو بوتيتر كي تونطون دو بريباري ايوا كان ساعدين لي زيليكسيون سن ساعن en fait ما la configuration de régime c'est qui Akhisham Shtah d'Ithmourth Zara qu'est-ce que ça veut dire le régime algérien c'est un régime ça a des militaires qui détient qui la politique d'Ithmourth le régime quand une pièce théâtrale de les Guéragouz ça veut dire لأن قفافن بوجد الحياة الخيوطة نتوالي راه الساقي les gens qui vont justement d'imposer justement la feuille de route il s'appuie sur la constitution or que la constitution elle est dépassée même les articles fait s'appuyer ce qui s'appuie sur la constitution ça n'a rien à voir avec la situation actuelle. Le Conseil constitutionnel, il a une décision, il a rendu une décision sans se refaire à une loi du jamais vu. Chaque décision administrative doit être motivée. Pourquoi on a pris la décision surtout l'argumentaire juridique. Ça veut dire la décision qui m'a été décortiquée, elle est entachée, donc elle est caduque. Donc, اسي شفنا كانت كان باش عندك نوجد غادي لنا تفهمنا شادنا قال سو كو الى قال سي امبورطون شاديني باسكو الى قال sur l'histoire Tmours en 95 avec le Saint-Egidio. Le Saint-Egidio, le contrat de Rome. Le contrat de Rome, il y a eu des personnalités politiques, quand on dit Mehri, quand on dit Tahmed, quand on dit des personnalités politiques humaines, ils ont proposé une jumelle de l'Italie du Saint-Egidio. Ils ont fait une feuille de route de sortie de crise. Il faut se poser la question, pourquoi en 95, justement, et des propositions de grande envergure, et que ça a une poids politique, des gens qui drainent, des gens qui sont vraiment crédibles, la société qui propose. Mais pourquoi justement les propositionnaires ou les hintara parce que c'est le même régime et justement l'avènement d'une deuxième république d'ailleurs هذه يسلي الشعب اش يقال هذه يسلي لي بارتي بوليتيك اش تقارن هذه يسلي لي جون اش تقارن هذه يسلي لي ديفيرون كوليكتيف au moins de jeter un coup d'œil sur les propositions pour justement mener l'Algérie vers un avenir meilleur.
شفنا ساقي مثلا كاين قايد صلاح يدينا الهضاري شاب il s'appuie sur les articles de la constitution. Il faut se poser la question, est-ce que Gaïd Salah, est-ce que ce qui fait Gaïd Salah est légitime ou non? Gaïd Salah il est désigné par le président de la République. Il est vice-ministre de la Défense. Non, c'est Mhaï. Non, c'est Mhaï. Il a été désigné. Il a été dit non, c'est Mhaï. Non, il a été non, c'est Mhaï. Non, c'est Mhaï. Non, justement pour aller dans ce sens. Parce que Gaïd Salah il est désigné par le président de la République. Canoniquement, le président de la République il a été destitué. Il a été destitué le jour où il a rendu l'écrit pour le Conseil constitutionnel. Le Conseil constitutionnel l'a validé. Il a validé ça. Donc, la qualité de Gaïd Salah, ça roule. D'accord. En tant que vice-ministre de la Défense. Voilà. Actuellement, Gaïd Salah, chaque semaine, il donne les discours. C'est des discours, on a l'impression que c'est ça la feuille de route. Ça veut dire quoi? Ça veut dire nous sommes devant des militaires et que ça a le pouvoir, et que ça utilise justement l'abus de pouvoir. L'abus de pouvoir à Ségim. L'abus de pouvoir à Ségim. L'abus de pouvoir qui est pour discuter sur un projet de société. Parce que nous, en tant que jeunes, nous, en tant que militants pour la démocratie, on veut l'élaboration d'un projet de société pour aller vers un état de droit, pour aller vers l'avènement d'une deuxième république. Asagim, on nous mirera, que je salue de passage, c'est vrai là mais le sujet, ça veut dire s'imposer voilà le sujet. Pour discuter, on discute la situation actuelle, mais le sujet ne m'impose pas le sujet, ne m'impose pas le contenu. Le contenu, il doit être à discuter avec tout le monde, avec tous les acteurs de la société civile, avec tous les partis politiques, avec les étudiants, avec toutes les forces de la société. Et par exemple, la continuité du régime. Est-ce que vous trouvez normal d'aller vers des élections, par exemple, avec les symboles de la corruption des Mours, d'aller vers des élections avec l'UFLN, d'aller vers mais des... le dialogue est sans exclusion. Non, j'ai pas dit. J'ai pas dit. Non, quand j'ai dit l'UFLN, quand je dis les symboles de la corruption, l'UFLN, je l'ai pris comme exemple. Pourquoi? Parce que l'UFLN, l'appareil, il est utilisé pour se justifier comme quoi ils ont une légitimité populaire. Or que justement le Conseil constitutionnel. Une légitimité historique. Non, c'est quoi le FLN? Le FLN, c'est le Front de Libération Nationale. Oui, Guinéens, ils utilisent ce front qui a été avant un instrument pour libérer l'Algérie. C'est sûr que c'est le PFLN, c'est pas le FLN, le PFLN. C'est ça. C'est justement, oui, ils utilisent des symboles, ils utilisent des appareils. Le Conseil constitutionnel qui valide des élections truquées à l'avance. Il faut se poser des questions. Est-ce que il faut trouver des préalables? Il faut qu'il y ait des mécanismes pour aller vers un état de droit pour l'avènement d'une deuxième république. On des élections de 90 jours. On des élections c'est impossible. C'est pas possible. Est-ce que par exemple l'UJTA, il a joué un rôle néfaste. Il a joué un rôle néfaste des Mours. Il a détruit que les acquis sur le plan syndical, les acquis socio-professionnels, les aînés. Il les a saqués. Est-ce que par exemple l'UJTA a gagné les élections, a la campagne pour le candidat de la majorité présidentielle? Vous savez ce que ça veut dire? Ça veut dire qu'elle n'a pour une deuxième fois
On a pour une deuxième fois, pour une énième fois, une couche sociale, la couche moyenne qui est le vecteur, qui est le vecteur des sociétés modernes. ويلا عيك شي مديد ناس اللي زوجو نعطي فلاس مس مجيد حشور افوكاد انا كيت غاديف انا كيت تمو غلينس مس مجيد حشور الزلو صباح الخير فلاك الو مجيد مجيد حشور مجيد مجيد حشور الزول ليكيب لاريجي يعاودوا يتصلوا الغابلي باسكو يا ان بروبليم سوسي تليفونيك كريم عاودوا له موحد حيد مثلا هضرت في لي جي تي ان كي اون تخبا juste une schématiser juste un petit peu le système politique même avec trois exemples يعني qu'ils ont canalisé toute la société. C'est par exemple la fac, les recteurs ils sont nommés par décret présidentiel. Les recteurs qui gagnent la fac avec tout mon respect à certains recteurs qui essayent de faire leur travail. La fac, c'est pour canaliser l'université. Je suis tiré que le politique de la fac. La fac, j'ai vu, on a fait. D'ailleurs, il y a certaines actions que certaines universités, il y a des actions qui sont faites dans son la lutte syndicale, les droits, les étudiants, etc. Mais les recteurs qui gagnent, canaliser l'université, il n'y aura pas de politique, il n'y a pas d'organisation, il n'y a rien du tout. C'est un sens unique. On bat les waligs, les wilayas. Les waligs, les wilayas, je ne sais pas. Les présidents d'API. Les présidents d'API, après, les directeurs de tous les domaines, c'est les présidents d'API qui vont faire le travail. Parce que c'est des élus de Chabi qui sont L'administration centrale par excellence. Ils sont tous centralisés. Les communes, c'est les chefs de Daïra. C'est pareil. Ils sont là pour museler le travail des maires. Donc, ces exemples-là, c'est en fait les lois, la constitution algérienne, et c'est un dispositif qui تعاون الحكومة. اسمح لي دوي غير تقال المرمي والدينا مجيد حشور الزوله مجيد مجيد الو اخر مجيد صباح الخير سليمان هكاك في 10:30 الزول فلاك سام سوسي داك يا مجيد الزول فلاك تلميرت مجيد زرا انا كشافو كاطو يضني الكونساي كونستيتيسيونيل في كادير الفتوى تجديد الى ابلي برونجمون الموندا بن صلاح مكيت ولا تمثل تاكيا سور كال باز يخدم تمثل تاكيا زابليك سي اون فيولاسيون دو لا كونستيتيسيون كينسن ولا شكرا نراي خاطر نسقساس كاع انا فوكا سيف قايثين بلي نوني بازينا في الارتيكل 103 مكيت ولا تمثل تاكيا ماس مجيد حشور نو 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 صح كيف ديال 103 راسك اللي خنا ميرسيد 103 لو كان الى الفوت ولاش الناس ولات بن صالح يصرحوا يارا اما يقال سلوايه جديد مي طونك ولاش الفوت دونك يسعر الحق اللي يقيم دونك صافا الارتيكل 103 نياض باللي يصني الضنك يعني في حكايه نعرف مسالت ما يلي الفوت ديك التاكا ثاني ولاش الفوت دونك اش في السونتر هو قال انت كيف يوث الو لكن يا مجيد كمي الو كمي يا مجيد كمي دونك صح كيف قال السونتر هو خاصها تكسم يركو هضرنا لك فلاس باش خاطر وثلاريك وفتشي لي راه هذه في سنه في سنه بليطو في سنه تحت كيف قال الكونسي كونستيتيسيونيل الكونستيتيسيونيل خدم شي قرار هذه ريبورتي الفوت هذه يخدم الفوت الكونسي كونستيتيسيونيل اللي الوقفه ديال تيفرانين هذه موقع الدوسي واقف Justement, il a refusé les deux dossiers à Majid. Il n'y a que les deux dossiers ne sont pas conformés à la loi. Donc il a parlé sur le rapport des élections, mais l'annulation des élections. Mais il a قال ينتقل للرابور للانيلاسيون ماشي لا خدميش
ودي يهضر لا لوروبور لا لانيلاسيون داير السحان السحان ما كاين عند الكونساي كونستيتيسيونيل السحان لوروبور السحان لانيلاسيون قال ماشي في الكونيا بورين الى عناياش يعني سي 62 الفورا يعني تريسبكتي لي انستيتيسيون تمور لكن هادشي اللي مثلا في الانستيتيسيون كيف الكونساي كاع ندينا الانسان زعما كاين الكونساي كونستيتيسيونيل كاين لوروبور الوغ ماشي كذا خدم ماشي لا خدم الكونساي كونستيتيسيونيل يعني الصارف ولاش الاساس القانوني صروميس يا وكين بازلو لي قال القبائلي نقاري باش يقارنوك العامه وسعيك الحق فوالا مي الفتوى كي ياخذ ما ماجد حشور دونك الفتوى اكيد الناس وتسعلوك كثيرا لا باز يعني استخدمت من داوت لو 9 جويي امر اللي بغات تكفل مونداينيس دونك سوا صراي قال يكمل هذه يكمل دونك الديالوغ نفيد يساوي قايد صلاح الدوله عناين سي هايلي دونك هاد نوغالا لا روتور كاس ديبار دونك هاد نوغالا لما تحكيتني ديال انا كي دونك الوقت لا يحو داش الحليس شو تفراتيس فاش تجد لنا نعاوديت باللي ما نكشم ديال البياج ديال من داوس ما كيفاش انا كل دقيقه يتخمم لي زارتيكل ديك التاكي كيفانوك لي زارتيكل مي كيفانوك برا ولا شي لارتيكل ساينات انا نسول الناس الكونسيكونس الا قرا يثمثل الا قرا انا سميت انا نبازي في مثالي لنا اول في من داوس وقال الدونج ما تبازي الاول كان في القانون نفلك نسميه هو الفتون باسكو اللي نكتفن القانون اصلا مي جوستومون اما سمعتي تحشور يا كيما راه يقارد بليك دونيك بيجي انت مورس لارتيكل 102 تما اقيا نتخلصوا على لي كونسيكونس لارتيكل 102 سيتادير نقيمي لا فوا كونستيتيسيونيل اور كو لا كريز سي بوليتيك زي كيف زي الديبي خاطر انا نتفاهم يظهر بيجي لو كان الغاشي يكون ماني سرفيين خاطر في سرفيين في طريقه المنيات يا خصم شويه ديال القانون لا غالب سي كوم سا يسرفيين خصم القانون ومن بعد نفني جبديتني هضرنا في القانون نهضر خاطر لو كان كنا في ديجا شحال كنهضر في الصوند نهضر في الصون ان دابور الصون ان شو دي قال باللي اشلواي الى قال الي كلي بوفارينس الى قال لي كلي بوفارينس لا الى رميه لا الوزير لا وينات واجي 2013 قال شهر ديسي في 2013 اخذ من الكاشينوس وكان الانشتاقي نورمالمون لا فيولاسيون الماتسون الغاشي فيولاسيون الى كيف اللي تسول لا فيولاسيون من داوتي سي 2013 اما ماشي تحشور باسكو يديه معي وقت زعما كي راه يحكم ثورة بن صالح والدوله دو 9 جويي القانون يسالي يكفوا 9 جويي 90 يوم اثني كونسومي لو 9 جويي والدوله دو 9 جويي دامي ذا شو ذا فريد النظام يعني وكتبان بريده كاين من داوت نسن ديال 9 جويي ماشي كاين دوك اللي كيحصلوا لي الصوند اللي نحس من بعد ديال 9 جويي تحصل له كيف من داوت كاين باسكو من داوت كاين التريفو بانش تاعي التريفو بانش تاعي دونك صافي دير الحكم من بن صلاح الحكم الباطل صافي دير كوا صافي دير ما بغي ما بغينا ندوغنا القانون الى قال خدمنا لا ترانزيسيون جوستومون لا ترانزيسيون اما سمعتي تحشور يوغيت وقرويا مقرحان نتمورت قال شي تيريس كانوا غال لي زاني 90 كي دينا لا لانه غال لي زاني 90 شي اشي راني 90 سيتي لا بلو غروند كريز جيران صفر من الاشتيا مجال تونس الاشتيا Et parce qu'il y avait des un coup d'État, mais sur un processus électoral, il y a une volonté populaire, où il y a des تحملات الحمراء بد نسمي كثير، الناس ياخذوا مع هذا الديزيام تور. ايه باسكو خاطر حبسن الديزيام تور، دونك ديجا ميم لا كريز اوتي دي بروفوكي مثلي هذا الحكام ماشي دي بروفوكي ماشي اللي يتحملوا فلوس يعرفوا العدويه اللي تيجي دي بروفوكي، ولكن 100% فعلا سخروا. ايه سوري هو الشكل تاعي. تسهل على ترانزيسيون مام النساء مام الجناس بن صالح السيد درك واش تعرف انا رئيس باش خاطر في رضا نكون الى القانون من داخل الى القانون من برا القانون ليس وين من برا هو اللي نسينا وين تركتينا مش غير سامع القانون امشي تقدر مال القانون كاينو يصوب لي جد وغادي
ميزان السلفي يمنع ذوك الا قاني حريش الا قاني حريش ماشي الغاشي تورغانيزي وني يخدم لنا 8 شاكير انا وني يخدم لنا الكواليسيون هذا سنه في الصبوطين وني يخدم الكوليكتيف التصبوطين ما عندك البوفر يتصبوطين ما مسافين ما عقل على التصبوطين نودي الواويس وزالي سماس ماجد حشور نبدا بارتير دو 9 جويي انا حصي نونا حصيين سي ماذا نسني من داو ذاك شنو لا سوليسيون الور اسليمان ابارتير دو 9 جويي نحصل راه نو نثني ثمن داو ذاك تحبس نثني نحصل فوالا نضلق راه ينسل نثني راه يسقني ما ننسل من كوني راه سليمان شفت بس تقارن الفيد كونستيتيسيونيل يا ترى اموا شفت زقال دي ليميسيون الفيد كونستيتيسيونيل يغلي ديجي لا الفيد كونستيتيسيونيل شحال هي فوالا الا شي قال من اثنين ما اولي اثنين يخلال نغني كنا يخلال لا نفني ماشي قال نوي تيشد مني ناس يفرق انت تلتقي ماشي اشي قال الشعب بان سوري اوبليجي فلاسنا راح نهار ترانزيسيون بغينا وبغينا لا داك الا قال خص خلع مالا خاص من سكول تديري بلي سكول القانون كي تفر من الشعب خاطر مثلا انت يساوي ديال الديالوج زعما تعدي هذا كاع حنا في الديالوج الديالوج اللي يساوي كاع صلاح دونك اون كونفيرونس ناسيونال ابرا حنا لي زيليكسيون اسلي معنى الديالوج انا هضر الديالوج ثلاثه ضل الديالوج امشي ديال الديالوج الغاشوكي كل جماعه قاعد صالح ديكاش ترى غني ثنيه اثنو السنه دي مثلا مره قلت تدير من كيرا الله فلا ساكن نسنا الناس اللي طلبوا بي يتفرد جابي طلبوا بي مي لكن تسا ريزيرفي لما كان انت ديال الشغل في القاضي انا اللي نات نتاوني خدمه ترانزيسيون غاشوف انت وكين غاشوف انت شنو ترانزيسيون في خدمه دلوقتي تقول كيش الناس الناس بلي بغا الديالوج يا با بروبليم يا مرحبا اخدم الديالوج هادشي ولا شامل عقلي يا با بروبليم اللي بداني بوليتيكني عوف بابا نجارني وربعني الغمريني المعسكر يويدني يعني بيشوفوا انا فهذا الناس انا خدمه الناس الا قد تصفوا النياش هو ديال الديالوج انا نصفوا النيه خدمه لي بيتيز خدمه لي بيتيز انا رجلي لي بيتيز لا يا نهضر لا بريمير ديال لا ليبراسيون دي دي بوليتيك تسلسل انا راه سلسل القيف راح تخدموا ميتينغ راح تخدموا ديك لا كونفيرونس دي بان شو جينا البارح يغلق لنا هذه ديالنا سبتها في كل الموند لي ميديا الناس دا سليمان شنو هي عرفت تسمرت فيلم اين عندنا نظام زعما دا سليكنو زعما اين كلكم ماشي لي زالجيريين لا اين لي زالجيريون يسلم معلم لي زالجيريون يسلم ويسلم بالك سلاو الجنس اللي مرحبا يسلم نو غيار مي سموتينو انا عين كيضرب انا يا سليمان من تشري فرض فلوس في البيت تصلافو ديالنا اي فوق كي طومباش دونك على حسابي كما ماجد حشور سقسينو انكارو يا با اون فولونتي بوليتيك يا با اون فولونتي بوليتيك البروبليم سي با ماشي يا با ماشي لا فولونتي بوليتيك يخص ماشي لا فولونتي بوليتيك نسل تقول كلاك القيمه التساونك في سدوا علاش تغيير كلي في سدوي ايوا كما زدوا من 3 سبتمبر عاد سبتمبر غنولي شاد داو في الارتيكل النظام لكن اللي فات ثمنا لقات كي كنسل اكيد داول زعما سوينا السليزير اللي فيني غساله من هنا كاسف حين قال الحكم الجماعه الحركه ديال غساله من بليفاس يشوف لي يعني انا عيل غاشي زايون تكلم يعني فيني من بعد ذاك سبتمبر ناقص بدو غنشوف جديد انزل ولا شي بزرع انزل يغلي الدين يقرب فوالا ce qu'il veut. Le problème, البروبليم n'est pas juridique. Le problème, c'est السلفي. السلفي ينطلع إلى قلب كلمة فيما ننسى. نقول أقل عن ذاك الشيء بناء سليمان باسكو الله زرعوا ناس ما يتسوى مشي جيريش ناشو خدمة عشت السلفي أقل عنصر غانيزي سما تنزل عنصر غانيزي أتودا بدي مش عشان فوق على التصبوت. إذا دي سلفي انتسي بناء ديريكتومون هذا خاطر طاسي الصحة دي سلفي مثلي باسكو avec ça vous tenez تروزن لا كواليسيون تروزن لي كوليكتيف تلميرتي مس ماجد حشور افوكاتو سيدي زوج يعطيك الصحه يده مع الوقت تلميرتيك ثم قرحات ماشي تصل الوقت مازال تصل الوقت نكمل انا عديتو له رابيدمون كاسي جوست باش تكمل هذاك هو اللي يدينا وركز كي العاليه
نقدر اسم قار هضرت في الفيد كونستيتيسيونيل il apparaît sur le vide constitutionnel le vide constitutionnel اللي لو كتنولي d'un point de vue politique parce que تولي العباد تولي d'un point de vue juridique donc تولي d'un point de vue politique le vide constitutionnel اللي فيه تقارنا كانوا ثنيا il a créé gauche existe la constitution d'Algérie la constitution سن ماشي la constitution الشعب parce que la constitution الشعب غادي ياخذ البريزيدون اش يبدل تاخذ ما كاين شي بغا اكسيتيرا بغير ما نسمح حتى عيني جيورال نيس créer un vide politique un vide social un vide économique اللي جات تمثل نقلب حوار اللي جانا فاكن نقرا يخدم لا راه اللي روتيريتي سوفرين ثيكا كوي لا كنهضر في لاست زنو ثني غيصوضنا كويش ارثيدينيه سي اون كريز بوليتيك ثني غيصوضنا واش تلاقيا ومن بعد تورا نقارض العيبه نتولي دي سبيسياليست نتولي العيبه دي يقران يقفزن يقوان قامك لا سوليسيون لي بوليتيك بوليتيك انا عدريتو باسكو ماشي الوقت مازال محمد تسيكس بروبوزي مقرن يطلع البيض الياس اللي بروبوزيت بريزيديوم ان كوميتي دو ساج سي الحوشين 63 يا مازال يزيد دي شو كيقن تورا شو كيقن اون انستونس انديبوندون دي زيليكسيون ان بريزيديوم كوميتي دو ساج 3 5 مدن خشتي ثموليني كي ثموليني لو بيرسونيل الشيء اللي قلت مرت الجزائر دابا يلقى ان ديالوج ان ديبا ناسيونال ان دالارمي كاع يتصالح كي هضرنا كاع الا قاتيلي سي كوم فاسيليتاتور un facilitateur qui le débat national il est avec toutes les franges de la société de les partis politiques, les syndicats, les associations et même les structures de la société civile. Il y a un consensus populaire, d'abord un consensus politique. Mais il y a la question, le problème avec le président d'État, chef d'État. Donc, la Constitution, il faut que le mondialise. Et il a une instance de suppléance à la mandature actuelle. C'est elle qui va gérer les affaires. L'instance est dit que le débat magnifique d'Adarakin. Le débat, parce que la conférence ils vont élire des instances de transition. Les instances de transition, parce qu'il y aura, nous connaissons, nous personnalisés. La personnalisation, il y a des instances de transition. Les instances de transition, ils vont élire une instance de mandature. Ça dépend, à حسب le besoin. À partir de là, les instances de transition, on va nommer un gouvernement de transition. Gouvernement de transition, il va assurer cette période, le moment d'élire, de préparer les élections. Non, de préparer une assemblée constituante d'abord. L'assemblée constituante, on va élire une nouvelle constitution qui sera votée par l'ensemble des Algériens. Mais la constitution, attends, il قام دعنا كي تنو اسمح لي فكا وين كي دقار اسمح لي يوسف parce que la constituante c'est très important la constituante باش تفهم الغاشوي ديك ولا ماشي المعنى la constituante la constituante on va rompre carrément avec la constitution avec aucun يخمن ان voter la constitution une deuxième république bien sûr دينيك تسدو ان voter une constitution vers une deuxième république la deuxième république هذا voter غاشي en toute démocratie في البريزيدون جديد هاتن وبريد يقرق تورا الجزائر ومن بعد واش يقارن لاسومبلي كونستيتيون واش لا قرانا بون يا سيرت فوكي واحد يفوك سميت وقال نو جوستومون وقال قال l'assemblée constituante c'est un danger c'est وقال كفرينا جوستومون لو ديالوج وقال كفرينا لا قد يروح الجو يغلق لا قد يروح لا قد خمن كاين يبغى نثني انه كنا غاشط نقرا ساكي زدات l'armée qui s'accapare sur tout le يغرقن اللاعب هذا نقراو دي la transition doit être discutée avec tout le monde avec les partis politiques avec les acteurs de la société civile tout en sachant que par rapport à les symboles, il faut faire attention, les symboles de la corruption. Moi, je suis convaincu aujourd'hui que l'UFLN, il faut mettre l'UFLN dans le musée. Après pour la période de transition, il faut qu'il y ait un débat national, il faut élire des députés, des gens crédibles. Pourquoi? Parce qu'il y a des gens crédibles
parce que la constituante, la philosophie de la constituante, déjà, on va élire un conseil. C'est comme ça qu'on va renouer, réhabiliter l'acte politique. ما تصدق قام ديال مع الوقت يوسف اسمح لي تصدق قام بليك شويه قزمت يخدم النوفو بريزيدون دو ريبوبليك non اسمح لي on ne peut pas les gens qui disent que on va élire un président de la République, on ne peut pas يخدم على بوظياف. écoute بوظياف ils ont ramené Boudiaf qui veut instaurer une discipline politique, qui veut instaurer une éthique, 40, je ne sais pas combien d'Algériens ils l'ont assassiné. Aujourd'hui, il ne faut pas tomber dans le piège justement. Le piège, il faut être vigilant et malin. Aller vers des élections, voter le président après Noël. À qui regarde il y a Bouteflika en 99, Bouteflika c'est le sauveur de l'Algérie. C'est le sauveur de l'Algérie. Or que c'est faux. Aujourd'hui, pour l'avènement d'une deuxième république, il faut aller vers une assemblée nationale constituante. L'assemblée nationale constituante justement permettra d'élire un président de la République رئيس جمهورية مؤقتا. Ça veut dire quoi? Ça veut dire c'est à partir de ce moment-là que l'Assemblée nationale constituante va élaborer la nouvelle constitution. Une constitution inégale, tous les Algériens se retrouvent là-dedans parce qu'il y a des questions fondamentales que le peuple algérien doit mettre d'accord pour justement construire un pays. L'Algérie, c'est une Algérie plurielle. Tout d'abord, c'est un principe fondamental. juste Youssef parce que actuellement وزبيان خمسي فرانين درموها في فرانين يخدم الشعب تيفرانين توري خدمة الشعب دا شوتت اقراك ويقدر روح المراه تيجي تيفرانين يخدم الشعب تيفرانين النظام يزما الحال ما الا ديري ان ديبا ناسيونال يزما حاجه تيفرانين اون فايلير لي ريبريزونطون دو بوبل ابري سا راست توجور الحركه اللي سؤال دي ريبريزونطون الشعب الحركه وي جو سؤال دي ريبريزونطون الى سيرتا مومون اسمح لي ما يسعش شويه يموت سيرتا مومون باش نروح وين يدني غاكا سيرتا مومون الا كنهضر لا شو ميلا 40 مليون يقيم يوث طبرا ضربي 40 مليون وقيد ضربي وعاشوا دونك إلا اون فا يلير اون توت ديموكراسي دي لي ريبريزونطون لي بارتي نصدروح الشعب الشعب لي بارتي بوليتيك يخدم البوليتيك الشعب لي زاسوسياسيون الشعب ذاك جوج مره ويكينيا ومن بعد سينا ما يلد باسكو ما الا نهضر تنمير فوكيوا تفكر غواليو نيسير حسين فوكيوا زين نروح كمل نيسير حسين باسكو نيسير حسين كنت فوت غزيف ضيضه كنت فوت تيري القرايسه ديك الساعه واحد حدد اون سكوند كتمشي كاين نشوف غادي كاين دينا بلي مالافغان جوستومون مالافغان هذا voyage مالافغان aller vers une transition il faut ouvrir le champ politique médiatique il faut pas libération des détenus libération des détenus il faut pas tabasser les étudiants que aujourd'hui moi je les soutiens et je dénonce toute agression envers un étudiant parce que justement un message il faut être resté mobilisé pacifique dans الثلاث حاجه نظن الى قصارهم الى اسندنا بروفيتير لوكازيون دينا وجود جيري سحال هذا نون ميرسي يعطيك الصحة. على نونا كيثورو ذكون وين صح على ديال الفدودات زيرو كيس. تلمير تما واحد نحددو تلمير يوسف جارون تلمير مجيد حشور تلمير جمال بنيوب يديك شملينا كتيكين كورا وكان الحرمه ساكن السقرديش هكا دونك تاكرا ولا مازال تكمل خاصو مال سقاموا من داو يقد الفتوى وكزيستارو ساعه الساسو ساعه كيف الدن مشى القديش بوكدود هذه يكمل على ما يلاد ورسين تكدود دي تموت للجزائر يبقى زرفان بوذان ازكى خروج طلبه في الثلاثاء في ثلاثاء ديالهم نتمنى ان مسيره الطلبه غدا ستكون مسيره عظيمه وسلميه بهدف ارساء دوله العدل الاجتماعيه ودوله القانون والحريه. بقاو على خير تلميذ.